ہاں۔ سلام۔ اے جاگہ گوشاں سرکان درائی۔ آ روڈ کہ تچکا چہ روگا ایں، ساعت ما ہمے راہ چہ آیگا بوتگاں کہ اے سراوان ءَ روتیں۔ و اے پدا روتیں انگو کوہگا، کوہگا چہ آ دست پدا تئی پنجگور ءِ بارڈر کیتیں۔ مطلب آ بارڈر پنجگور ءِ گیں۔ اے راہ ادا چہ تچکا روتیں سرکان ءَ۔ و پدا ما ہمے راہ ءِ مسافری آں بریں۔ اے بلاہیں کوہ ءَ گوشاں کوہ سہر۔ او اے ساعت ءَ کہ استیں ما بلوچستان ءَ آکایاں۔ او اے کشکا کہ آ دست بے، بزاں تو شتے ایران بلوچستان ءَ۔ نوں ما ادا سیکنڈانی سرا یک ملکی دومی ملک ءَ شت کناں۔ انوں ما کہ استیں بوتاں ایران ءَ، و پدا کہ استیں ما شتاں بلوچستان ءَ۔ ادا اگاں کسے بئیت ایں و پدا برو مردمانی کرا قصہ بیاری کہ منا دنیا و جہان ءِ سوگندم بدی، من 5 سیکنڈ ءِ سرا یک ملکی دومی ملک ءَ شتہ، گڑا بئیت ایں ہمدا۔ باقی منی سفر ءِ تقریباً کہ گیشتری نیم شتہ۔ آ منی پرپٹ شریف ایں۔ او باقی دیمترا نوں جالگی ایں۔ اے سبارگیں، ہمودا چہ گوہارا دیم داتا، باریں چی مانے۔ ایشی ءَ گوشن تن ماہیگ۔ او اے نان ءَ، اے انچیں ظالمیں نان ءَ، ایشی ءَ تو ایشی تلا دے سامان نہیں مان۔ اے باریں چی سمجھائے گنے، پکوڑا نمونہ ای سامان۔ اے نان تو مرچی ہمدا بر، دیمے سال ءَ بیا، ہرچی بچتاں ہمدا ایر اش کن، دیمے سال ءَ بیا، پدا ہمے وڑا سلامت تاں ایراں پدا برے۔